أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. وبعد. بۈگۈن كەلگەن دەرسىمىز بولسا، ئەس-سەييىد مۇھەممەد ئەلەۋى ئەل-مالىكى رەھىمەھۇللاھ يازغان القواعد الأساسية في علم مصطلح الحديث دېگەن بۇ كىتابچە، قىسقىچە كىتابچىنىڭكى ئەل-مۇئدەل دېگەن، يەنى زەئىپ ھەدىسلەرنىڭكى بابىدىن بولغان مۇئدەل دېگەن يەرگە توختىغان ئىدۇق. مۇشۇ يەردىن باشلايمىز. ئەل-مۇئدەل. ئەمدى بۈگۈن ئالماقچى بولغان ھەدىسىمىز مۇئدەل. مۇئدەل دېگەن نېمە دېسە، مۇئدەل دېگەن ئەسلى بۇ بىسىغەتى ئىسمىل مەفئۇل. ئىسم مەفئۇل سىغە، يەنى مۇئدىل ئەمەس، يەنى مۇئدەل. ئەمدى لۇغەت مەنىسى نېمە بولسا، لۇغەتەن مەئخۇزۇن مىن قەۋلىھىم ئەئدەلەھۇ فۇلانۇن ئىزا ئەئياھۇ ئەمرۇھۇ. بىر ئادەمنى قىلىۋاتقان ئىشى چارچىتىپ، ھاردۇرۇپ قويسا، ئەرەب نېمە دەيدۇ؟ ئەئدەلەھۇ فۇلانۇن دەيدۇ. يەنى ئۇنى پالانى چارچىتىۋەتتى. يەنى پالانىنىڭ ئىشى ئۇنى ھاردۇرۇۋەتتى دېگەن مەنىدە. مۇئدەل دېگەن گەپ يەنى ھاردۇرۇۋېتىلگەن، چارچىتىۋېتىلگەن دېگەن مەنىدە. سۇممىيەل ھەدىسۇ بىزالىك. ھەدىس ئەمدى بۇ تەبىقىدىكى، ما خىلدىكى ھەدىس مۇئدەل دەپ ئاتالدى. نېمىشقا دېسە، لأن المحدث الذي حدث به كأنه أعضله وأعياه. چۈنكى مۇشۇ ھەدىسنى سۆزلىگەن مۇھەددىسنى بۇ ھەدىس خۇددى ئۇنى چارچىتىۋەتكەندەك، ھاردۇرۇۋەتكەندەك بىر ھالەت بار. چارچىتىۋەتكەن، يەنى نېمىدىن چارچىتىۋەتكەن؟ راۋىيلارنىڭ ئىسىملىرىنى تولۇق تىلغا ئېلىش، نېمە، خۇددى چارچىتىۋەتكەندىكىدەك، ھېرىپ قېلىپ، ئاندىن راۋىينىڭ ئىسمىدىن ئىككىنى، ئارقىمۇ-ئارقا ئىككىنى دېمەي، سەنەد زەنجىرىدىن چۈشۈرۈپ قويغان. شۇ سەۋەبتىن مۇئدەل دەپ ئاتالغان. فلم ينتفع به من يرويه عنه دېگەن، ئۇنىڭ بۇ ھەدىس بىلەن من يرويه عنه، بۇ ھەدىسنى ئۇنىڭدىن رىۋايەت قىلغان ئادەم پايدا ئالالمىدى. ئاۋۇ چارچاپ ئىككىنى راۋىنى دېمەي قاپ قويغاندىكىن، بۇنى رىۋايەت قىلغان ئادەم ئۇنىڭدىن پايدىلىنالمىغان. مۇنداق بىر شەكىللەر بىلەن قويۇلغان ئىسىم بۇ دەيدۇ. وهو، ئەي، يەنى بۇ مۇئدەل ھەدىس دېگەن قانداق ھەدىس ئەمدى؟ مانا نېمە تەرىپى؟ تەرىپ ئىستىلاھىي. الحديث الذي سقط من سنده اثنان فصاعدا من أي موضع كان. يەنى مۇئدەل ھەدىس دېگەننىڭ تەرىپى بولسا، مۇئدەل دېگەن الحديث الذي سقط من سنده، ئۇنىڭ سەنىدىدىن ئىككى ئادەم، ئىككى ئادەم، ئىككى، ئىككىدىن يۇقىرى. قايسى ئورۇندىن بولسۇن، ئىككى، ئىككىدىن يۇقىرى ئادەم چۈشۈپ قالغان ھەدىس نېمە دەپ ئاتىلىدۇ؟ مۇئدەل دەپ ئاتىلىدۇ. پەقەت بىر شەرت بار، بۇ شەرت بولسا، بشرط التوالي والتتابع في الساقطين. مۇشۇ چۈشۈپ قالغان ئىككى راۋى نېمە بولۇشى كېرەك؟ بىر يەردە بولۇشى كېرەك. يا، مەسىلەن، شەيخنىڭكى، مۇسەننىپنىڭ شەيخى، شەيخنىڭ شەيخى. يا ئوتتۇرىدىن، يا ئاياغدىن بولسۇن، نەدە بولسا بولسۇن، ئىككى كىشى ئارقىمۇ-ئارقا چۈشۈپ قېلىشى كېرەك. شۇ چاغدا نېمە دەپ ئاتىلىدۇ؟ مۇئدەل دەپ ئاتىلىدۇ. ئەگەر ساھابىدىن باشقا بىر ئادەم چۈشۈپ قالسىچۇ، نېمە دەپ ئاتىلىدۇ؟ مۇنقەتىئ. ئەگەر ئارقىمۇ-ئارقا بىر يەردىن چۈشۈپ قالماي، مۇ يەردىن بىر يەردىن، مۇ يەردىن بىر يەردىن چۈشۈپ قالسىچۇ، ئاۋۋالدىن ئاخىرىدىن، بۇ نېمە؟ مۇنقەتىئ فى مەۋدىئەين دەپ ئاتىلىدۇ. ئىككى ئورۇندا مۇنقەتىئ. ئەمما بىر يەردە ئۈزۈلۈپ قالسا، ئىككى دانە راۋىينىڭكى ئىسمى چۈشۈپ قالسىچۇ دېسە، بۇ مۇئدەل دەپ ئاتىلىدۇ. أما إذا سقط واحد بين رجلين. ئەمما ئىككى ئادەمنىڭ ئارىسىدا بىرى چۈشۈپ قالسا، ثم سقط من موضع آخر. ئاندىن كېيىن يەنە بىر ئورۇندىن، ئىسنادتىن يەنە بىرى چۈشۈپ قالسا، فهو منقطع في موضعين. بۇ ئىككى ئورۇندا، ئىككى ئورۇندىكى مۇنقەتىئ دەپ ئاتىلىدۇ. كما تقدم في المنقطع. مۇنقەتىئتە ئىلگىرى ئۆتكەندەك. ئەمدى مۇئدەلنىڭ مىسالى دەيدۇ. ئەمدى مثال المعضل. ئەمدى مىسالغا، مۇئدەلگە بىر مىسال بېرەيلى ئەمدى. قانداق مىسال دېسە، ما رواه الإمام مالك، إمام مالك في الموطأ. مۇۋەتتا ئىمام مالىكتا ئىمام مالىك رەھىمەھۇللا رىۋايەت قىلغان ھەدىس. أنه قال، ئىمام مالىك رەھىمەھۇللا دېدىكى، بلغني عن أبي هريرة أن رسول الله صلى الله عليه وسلم قال دېدى. قاراپ بېقىڭلار، مۇشۇ يەردە ئىمام مالىك رەھىمەھۇللا دېدىكى، ماڭا ئەبى ھۈرەيرە رەزىياللاھۇ ئەنھۇ شۇنداق يەتتىكى، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دېدى، مۇنداق دېگەن دەپ. قال للمملوك طعامه وكسوته بالمعروف. قۇلنىڭ، قۇلغا تاماق بېرىش ۋە ئۇنىڭ كىيىم، مەرۇپ بىلەن كىيىم-كېچىكىنى بېرىش ھەققى خوجايىننىڭ گەدىنىدە بار، بۇ ھەقنى ئېلىش قۇلنىڭكى ھەققى دېگەن ھەدىستە، مۇشۇ يەردە فمالك يروي هذا الحديث. ئىمام مالىك مۇشۇ ھەدىسنى مۇھەممەد ئىبنى ئەجلاندىن رىۋايەت قىلىدۇ. مۇھەممەد ئىبنى ئەجلان ئۆزىنىڭ دادىسىدىن رىۋايەت قىلىدۇ، ئۇنىڭ دادىسى ئەبى ھۈرەيرىدىن، ئەبى ھۈرەيرە رەزىياللاھۇ ئەنھۇ رىۋايەت قىلغان. دېمەك، مۇشۇ يەردە ئىمام مالىك نېمىنى، ئىككى كىشىنى قالدۇرۇپ قويدى مۇشۇ يەردە. كىمنى بىرى؟ مۇھەممەد ئىبنى ئەجلان، يەنە بىرى ئۇنىڭ دادىسى ئەجلان. بۇ ئىككى كىشىنى ئارقىمۇ-ئارقا قالدۇرۇپ قويۇپ، بىۋاسىتە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇ رىۋايەت قىلدى. بۇ نېمە دەپ ئاتالدى؟ ھەدىس مۇئدەل دەپ ئاتالدى. ئەمدى، خوش، بۇنى چۈشەندۇك. وقد جاء، بۇنى نەدىن بىلدىڭىز؟ وقد جاء متصلا هكذا في خارج الموطأ. مۇۋەتتادىن باشقا كىتابلاردا، مۇۋەتتانىڭ سىرتىدا مۇشۇنداق شەكىلدە مۇتتەسىل ھالەتتە كەلگەن، باشقا راۋىيلار مۇتتەسىل ئۇلاشتۇرۇپ ھالەتتە رىۋايەت قىلغان. فظهر أن الساقط اثنان. شۇنىڭدىن باشقا كىتابلاردىكى يوللاردىن بىز، ھە، بۇ يەردە چۈشۈپ قالغۇچى ئىككىكەن، ئىككىيلەنكەن دەپ شۇنى بىلدۇك. مانا مۇئدەلگە بىر مىسال كەلتۈردۇك. ويدخل في هذا التعريف، ئەمدى مۇشۇ تەرىپكە، يەنى بۇ تەرىپنىڭ ئىچىگە، يەنى مۇئدەل دېگەن ھەدىسنىڭ تەرىپىنىڭ ئىچىگە، مۇشۇ ئارقىمۇ-ئارقا ئىككى دانە راۋىينىڭكى ئۈزۈلۈپ چۈشۈپ قېلىش دېگەن مۇشۇ تەرىپنىڭ ئىچىگە مەرفۇ ھەدىسمۇ كىرىپ كېتىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالامغا كۆتۈرۈلگەن ھەدىسلەرنىڭ ئىچىدە بەزىلىرى خۇددى ئىمام مالىك رەھىمەھۇللا رىۋايەت قىلغان ھەدىسى، مەسىلەن، مۇئدەل، بىر ھەدىس مۇئدەل ھەم مەرفۇ بولۇشى مۇمكىن. ۋەلمەۋقۇف، يەنى ساھابىغا يەتكۈزۈلگەن ھەدىستە، ئۇنىڭدا ھەم ئىككى ئادەم ئارقىمۇ-ئارقا ئۈزۈلۈپ قېلىشى مۇمكىن. مەقتۇ، تابىئىيغا يەتكۈزۈلگەن ھەدىستە ھەم يەنە ئارقىمۇ-ئارقا ئىككى ئادەم ئۈزۈلۈپ قېلىشى مۇمكىن. ويخرج المتصل، بۇنىڭدىن مۇتتەسىل چىقىپ كېتىدۇ. مۇتتەسىل دېگەن ئاشۇ سەنەدنىڭ بېشىدىن، ئەۋۋىلىدىن، يەنى ھەدىسنى رىۋايەت قىلغان مۇسەننىپ راۋىيدىن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بولغان پۈتۈن نېمىلەر، راۋىيلار ئۈزۈلۈپ قالمىغان، ئۇلىنىپ كەلگەن، پەقەت مۇشۇ چىقىپ كېتىدۇ. ئەمدى حكمه دەيدۇ. حكمه نېمە دېسەڭلار، أنه من أنواع الضعيف. زەئىپنىڭ تۈرلىرىدىن. لېكىن ما ئىمام مالىكنىڭكى، مەسىلەن، ئىمام بۇخارىينىڭكى مۇئدەل ھەدىسلەر بولۇپ قالسا، بۇنى نېمە دېمەيمىز؟ زەئىپ دېمەيمىز. چۈشىنىڭلارمۇ؟ چۈنكى ئۇ ئىمام بۇخارىي بىر يەردە قىسقارتىپ كەلتۈرگەن بىلەن، يەنە بىر يەردە نېمە كەلتۈرگەن؟ تولۇق كەلتۈرگەن. ئاندىن، لېكىن بۇنى باشقا، مەسىلەن، باشقا ھەدىس كىتابلىرىدا بولسا، ئۇ چاغدا ئاندىن ئەھۋال قاراپ، باشقا يەردىن سەھىھ يولدا تېپىلمىغان بولسا، ھەدىس مۇشۇ جەھەتتىن مۇشۇ ھەدىسنىڭ ھۆكمى زەئىپ. مۇشۇ جەھەتتىن زەئىپ بولىدۇ. خوش. مۇرسەل ھەدىس دېگەنچۇ دېسە، بىسىغەت مۇرسەل. ئەمدى ھازىر مۇرسەل كەلدى. مۇرسەل دېگەن بىسىغەتى ئىسمىل مەفئۇل. بۇمۇ ئىسمى مەفئۇل سىغىسى بىلەن مەئخۇزۇن مىنەل ئىرسال. ئىرسالدىن ئېلىنغان. ئەۋەتىش دېگەن گەپ، ئىرسال دېگەن گەپ. ۋە ھۇۋەل ئىتلاق. مۇتلەق كەلتۈرۈش دېگەن گەپ. مۇتلەق. لىكەۋنىل مۇرسىلى ئەتلەقەل ھەدىسە. يەنى مۇرسىل، بۇ ھەدىسنى مۇرسەل سۆزلىگەن ئادەم ئەتلەقەل ھەدىس. ھەدىسنى مۇتلەق كەلتۈرگەنلىكى ئۈچۈن. ۋەلەم يۇقەييىدھۇ بىجەمىئى رۇۋاتىھى. ھەدىسنى قويۇپ بەردى. قانداق قويۇپ بەردى؟ ھەدىسنىڭ جىمى راۋىيلىرىنى توپلاپ، باغلىماي، ھەدىسنى راۋىيدىن بىر دانە ساھابىنى قويۇپ قويۇپ، ساھابىنى قويۇپ بەردى ئارىسىدىن. شۇڭا نېمە؟ ئەتلاق، ئىرسال دەپ ئاتالغان. ھەيسۇ لەم يۇسەممى مەن ئەرسەلەھۇ ئەنھۇ. يەنى مۇشۇ ھەدىسنى رىۋايەت قىلغۇچى كىمدىن ئەۋەتكەنلىكىنى ئاتىمىدى ئىسمىنى. ئەمما بۇ دېگەن لۇغەت جەھەتتىكى نېمىلەر، تەتقىقاتلار. وهو الحديث الذي رفعه التابعي إلى النبي صلى الله عليه وسلم. مۇرسەل دېگەن تابىئىي پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بىۋاسىتە كۆتەرگەن ھەدىس. يەنى تابىئىي مۇنداق دەيدۇ. رەسۇلۇللا، تابىئىي ھەسەن بەسرى رەسۇلۇللا مۇنداق دېگەن دەيدۇ ئۇدۇل. رەسۇلۇللا ئەلەيھىسسالام. ئەمدى ويخرج من هذا التعريف. دېمەك، ئوتتۇرىدا ساھابە چۈشۈپ قالغان دېگەن گەپ. يەنى مۇرسەل ھەدىس دېگەن، يەنى ساھابە تىلغا ئېلىنمىغان، تابىئىي بىۋاسىتە رەسۇلۇللاغا ئۇلاپ رىۋايەت قىلغان ھەدىس. ويخرج من هذا التعريف، بۇ تەرىپتىن مۇتتەسىل، مەۋقۇف، مەقتۇ ھەدىسلەر ھەممىسى چىقىپ كېتىدۇ. ئاندىن، يەنى مۇتتەسىل ھەدىس دېگەن چوقۇم ئۇلىنىشقا بولغان بولۇشى كېرەك. مەۋقۇف دېگەن ساھابىدە توختىغان بولۇشى كېرەك، ساھابە تىلغا ئالغان بولۇشى كېرەك. مەقتۇچۇ تابىئىيدە توختاپ قالغان بولۇشى كېرەك. لېكىن بۇ مۇرسەل دېگەن رەسۇلۇللاغا ئۇلىشىدۇ. دېمەك، بۇنىڭدا تەرىپى مالى چىقىپ كېتىدۇ. ويدخل المعضل والمنقطع. مۇئدەل بۇنىڭغا كىرىدۇ. نېمىنىڭ قاتارىغا؟ مۇرسەل ئىچىگە مۇئدەل. يەنى ساھابىدىن باشقا، ساھابە تىلغا ئېلىنماسلىق مۇرسەل تەبىئىيكى. باشقا يەردىن ئارقىمۇ-ئارقا ئىككى راۋى تىلغا ئېلىنمىغان بولسا مۇئدەل كىرىشى مۇمكىن. مۇنقەتى ھەم كىرىشى مۇمكىن. مۇنقەتى دېگەنچۇ، بىر دانە، بەس، بىر راۋى تىل چۈشۈپ قالغىنى مەسىلەن، دېدۇقما؟ مۇنقەتى ھەم كىرىشى مۇمكىن. حكم المرسل، مۇرسەلنىڭ ھۆكمى نېمە دېسە، أنه ضعيف عند أكثر المحدثين. مۇرسەل ھەدىس مۇھەددىسلارنىڭ كۆپرەكىنىڭ كۆز قارىشىدا زەئىپتۇر. ئۇلارنىڭ قاتارىدا ئىمام شافىئى. ئەمما ئىمام مالىك، فإنه يحتج بالمرسل في الأحكام وغيرها. ئەھكاملاردا ۋە ئۇندىن باشقا ئىشلاردا مۇرسەل ھەدىس بىلەن ھۆججەت تۇتىدۇ. ئىمام ئەبۇ ھەنىفە ھەم بىزنىڭ مەزھىپىمىزدە ھەم مۇرسەل ھەدىس سەھىھ بولسا، ئۇ ئەھكاملاردا ھۆججەت قىلىنىدۇ. وهذا هو المشهور عنه. ئىمام مالىكتىن مەشھۇر بولغىنى مۇشۇدۇر. ۋە ئىمام ئەھمەد ئىبن ھەنبەلدىن مەشھۇر بولغىنى ھەم مۇشۇدۇر. يەنى ئەگەر مۇرسەل ھەدىسلەر نېمە، سەھىھ بولسا، سەھىھ يولدىن كەلگەن بولسا، تەبىئىيكى، بۇ نېمە قىلىنىدۇ؟ سەئىد ئىبن مۇسەييەبنىڭ مەراسىللىرى بار، مەسىلەن. وفي هذه المسألة خلاف بينه العلماء. بۇ مەسىلىدە ئۆلىمالار بايان قىلغان بىر مۇنچە خىلاپ باردۇر. ليس هذا مكان بسطه. بۇ كىتابچىمىزدا بۇنى تەپسىلىي بايان قىلىشنىڭكى ئورنى يوق. بۇنى ئىنشائاللا ۋاقتى كەلگەندە بايان قىلىمىز. مۇرسەلنىڭ مىسالى بولسا، ئىمام مالىك مۇۋەتتادىن رىۋايەت قىلغان، زەيد ئىبن ئەسلەم رەزىياللاھۇ ئەنھۇدىن، ئەتا ئىبن يەساردىن رىۋايەت قىلغان، مەسىلەن. ئىمام مالىك زەيد ئىبن ئەسلەمدىن، ئەتا ئىبن يەساردىن رىۋايەت، أن رسول الله، رەسۇلۇللا ئەلەيھىسسالام مۇنداق دېدى دەيدۇ. إن شدة الحر من فيح جهنم. قىزىقنىڭ قاتتىق بولۇشى جەھەننەمنىڭ تىنىقىدىن دېگەن ھەدىسنىڭ ئاخىرىغىچە. مانا فعطاء هذا، يەنى ئەتا ئىبن يەسار دېگەن بۇ كىشى تابىئىي جەلىل. تابىئىيدۇر. بۇ ساھابە ئەمەس. رەسۇلۇللانى كۆرمىگەن. وقد رفع الحديث إلى النبي. بۇ ھەدىسنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا گۇياھى كۆتەردى. مانا مۇشۇلارنى نېمە دەپ ئاتالدى؟ مۇرسەل دەپ ئاتالدى. وآخر دعوانا الحمد لله رب العالمين.